اسلام علیکم ویورز، میں تھوڑا دوست علی باقر تو سارے دے پیو سارا یوٹیوب چینل علی باقر ولاگز ویورز اسا ایتھا کے رہے ہیں المنان گارڈن علی پور دے وچ اسا کے بھی گپ شپ بھی تھوڑی تھی ویسی تھوڑا اسا بور فیل کریندے پیا سے تے تھوڑا انٹرٹینمنٹ بھی تھی ویسی باقی دا تو کو اسا جل کے منظر دکھیندے ہیں انشاءاللہ تو کو ساڈی ویڈیو ضرور پسند آسی ویورز امید کرتے ہیں کہ تاکو ساری ویڈیو ضرور پسند آسی اگر تاکو ساری ویڈیو پسند آئے سارے یوٹیوب چینل علی باقر ولاگز کو سبسکرائب کرے سو ساری ویڈیو کو لائک کرے سو اور نال بیل آئیکن ضرور دبا دے سو تاکہ اساں جڑی بھی ویڈیو اپلوڈ کروں دی نوٹیفکیشن تو اساں تک آسانی نال پہنچ دی رہے ون بہت جلد ملتے ہیں اگلی ویڈیو ہن سا کوئی اجازت دے سو اللہ حافظ